ئاغىنەم ھۈسەنجان جامىغا بىر شېئىر يېزىپ كەلگەن ئىدىم. ئوقۇپ بېرەي. تونۇتتىڭىز تەمبىرنى كەڭ جاھانغا، ئالەمگە، ئېرىشمەكمۇ تەس سىزدەك كۈي ئاتىسى ئادەمگە. كىم بىكارغا بەز بەرسە، ئايلىنىسىز مۈشۈككە، كۆرسە سىزنى چاشقانمۇ، كىرىپ كېتەر تۆشۈككە. ھۈسەنجىكامنىڭ ئەمەلىيىتىدىن ئۆتكەن بىر ئىشلار باركەن. ھۈسەنجىكامنىڭ توختى پوق دەپ بىر ئاغىنىسى باركەن. ئۇ بىر كۈنى بىر گىلەمنى كۆتۈرۈپ مېڭىپتىكەن. ھۈسەنجىكام، «ھە، توختى، گىلەمنى قانچىگە ئالدىڭ؟» دېسە، «250 سوم» دەپ. «ئەجەب ئەرزان ئاپسەن ھە، پوقتىن ئەرزان.» ۋاي، ئۇ ئەرزان دېگىنى بىلەن مانىڭ بىرىنى چاشقان يەپ تېشىپ قويۇپتىكەن. تېشىپ قالغان گىلەمنىمۇ ئالىدۇ، سەن ئولتۇرۇپ قالغان گىلەمنى ئالمايدۇ. مەن ئاغىنەم ئالماس شاكىرغا ئىككى كۇپلېت بىلەن يېزىپ كەلگەنتىم. شۇنى ئوقۇپ باقاي، ھە؟ سىز ئېيتسىڭىز مۇقامنى، تىترەيدىكەن يەر جاھان. مەدەت بەرگەچ ناخشىڭىز، ئاشالايسىز قۇم داۋان. ئەگەر چۆلدە قالسىڭىز، تۆكۈلىدۇ تۈكىڭىز، شوخ ھەۋەسكە يارىشا بارىكەن ئىككى نوكىڭىز. ئەمما ئاغىنەم ئەبەيدۇللامغا ئىككى كۇپلېت بىر نەزمە تۈزۈپ كەلگەن. ئاتاپ ئوقۇپ بېرەي. ئەبەيدۇللا تۇردىغا. خەلق سۆيگەن كۈيچىسىز، بەك ئامراقسىز ئىجادقا. مەنا بېرەر ناخشىڭىز بۇ قىممەتلىك ھاياتقا. بوزلىمىسا تۆگىڭىز، ئۈنلىمەيدۇ چۆلىڭىز. تەنھا قاپسىز باغلاردا، نەگە كەتتى گۈلىڭىز؟ مەن بىر دۇتار ئالغاندىم، يۈزلۈكى قېلىنكەن، ئاۋاز ياخشى چىقمايدۇ. خەرەكنى تۈۋىدىن تېشىپ قويسا، ئاۋاز سىرتقا تېپىلدى دەيدۇ. ئۇ تېشىپ قويسا دۇتار ئەمەس، تېشىپ قويسا سىزنىڭ ئاۋازىڭىزمۇ چىقىدۇ. مۇشۇ چېلىۋاتقان سازلارنىڭ ئىچىدە ھۈسەنجان قايسى سازنى ياخشى كۆرىدىكىن؟